traffic حركة المرور. road طريق. street شارع. car سيارة. bus حافلة. signal إشارة المرور. red light الإشارة الحمراء. green light الإشارة الخضراء. yellow light الإشارة الصفراء. pedestrian مشاة. zebra crossing ممر المشاة. seat belt حزام الأمان. rule قاعدة أو قانون. the traffic light is red الإشارة حمراء. stop when the light is red. قف عندما تكون الإشارة حمراء. go when the light is green. انطلق عندما تكون الإشارة خضراء. slow down at the yellow light. أبطئ عند الإشارة الصفراء.